الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد ثالثا كتاب الزكاة. يعني كتاب السيد في بارتوكا هذا تبحث كرن چیه؟ كتاب زكاة. بحث كتاب الطهارة بوتكر باشي كتاب الصلاة بقى بحث زكاة كتاب. طبعا زكاة بشي صلاة إنا چونكي ديف ترتيب قرآن شوي. اول جار طهارت بحث کرد چونکی اگر طهارت الدفته نبید نه نویش درسته بشه طهارت سر به اگر طهارت ناف دفته نبید هم اسلامت یاده درست نه. لامش طهارت دست بکرد. پاشی بحث نویش کرد چونکی مازنترین رکنه. شنی بحث زکات کرد چونکی زکات و نویش همون گاوا پیک و اتنا بحث کردن. و اقیموا الصلاة و آتوا الزکا پیک و اتنا گوتن لو ما خدانه کتاب بشی دف كتاب الصلاة دا. تشينا كتاب الزكاة. ويشتمل على ستة أبواب. يعني بدا شش باب شش درجة. الباب الأول درجة أولي في مقدمات الزكاة. تبوتا بحث دسبيكت زكاة كتن. وفي عدة مسائل چند بابات أجيب المسألة الأولى بابات إيكي في تعريف الزكاة. أول جاد بوتا بحث بيناسا زكاة كتن. الزكاة في اللغة زكاة لغة عربة يعني شو؟ يعني النماء والزيادة. أنكو نماء وزيدبون. زيدبون بجنا زكاة يعني زيدبين. بنمونة نمونة كده سرين بوتا. يقال ديتا قوتن زكى الزرع. زكى الزرع يعني زراعة چه هات؟ زيدبو إذا نما. اگر زیده بید بین زکه الزرع. او زراعت یعنی زیده لهات. ده زكاة بو بكارينن يعني زيادة بي. طبعا صحيح حتى تعريف هو قال معناه شرعية يا مطابقة. بس زيادات بيتن. قد أصل لا كيم لتت. وقت تو زكاة مال خدر تخ زكاة مالتا كيمت كت. بس هرش معناه يا لغتي بيف خد تعالى أو بيف أبو بكاريناي زكاة يا أبو بكاريناي دوه معناه بكت الداخلية دا كوهن ديك الزكاة مالي زيادات كتن بركات تخيت نكو كيمت كتن. وشرعا عبارة عن حق بود الزكاة شريعتي دا دستواجه تدب كار إينان بو مافكي يجب في المال كو ما فهنت مالي دا واجب لتتن. كيش مالي؟ الذي أو مالكو بلغ نصابا معينا يكو يهش بتا رجاك ديار كري بشروط مخصوصة بهندك مرجن تايبت لطائفة مخصوصة وبهندك جماعة تايبت تايبته زكاة هذه عندك كاس تايبت. وهي طهرة للعبد. وزكاة يعني باقشكرة بو خداني أو قدة وتزكية لنفسه. وهر وصل نفسه ويجي شلت كتن باقشت كتن شقونها وش خلتها. قال تعالى خذ من أموالهم. تشمال وأنا وربجر صدقة صدقة زكاة تطهرهم. يعني تو أوانا باقش بكي وتزكيهم بها. ورص نفسه وانا جيبي باقش بكي تطهرهم. يعني الزكاة هذه بتسبب دي مغلي وأنا باقش بيتن حق كسي نفدنا منتن. وتزكيهم. هر وصل نفسه وانا جي باقش بن. أبي زكاتها بها. وهي سبب من أسباب إشاعة الألفة. قلت نك زكاة إيش أجرايا كو حجي كرن. ألفة يعني كهيبون. زيادة بيت وبلاغة بيت. والمحبة. هراسا حجي كرن بلاغة بيت. چونكي دبيني أو كسي كو زكاة ايكي ورد يريدن دي حجي كرن. ويجي تدلي دا چونكي ديد أبي دستوي كرتو هاريوي كرو عند مال دايه. والتكافل بين أفراد المجتمع المسلم. هر وسط دست گرتن اتناف برای تاکن كومالگه و جواگه بسرمان ده. المسألة الثانية حكم الزكاة ودليل ذلك. تبتا بحث حكم الزكاة كت؟ ما قلت هل قبلك حكمات قلت شت تبيرتا هل بينج أحكام التكليفية تنبيرتا تتبيرتا كواجبة أن حرام سنة أن جي مكروهة أن جي مباح. الزكاة فريضة من فرائض الإسلام. زكاة فرض كش فرض إسلامتية. وركن من أركانه الخمسة. وإيكش دنجاو ستينت أبي إسلام هنيا أو هر بين ستينت كو إسلام السري آفا. Ve hiye ehemmu erkanihi ba'des-salah. Û piştî nivêjê girîngtirîn ruknê Îslamê ev zekata heye. Li qewlihi teala ji ber gotina Xwedê Ve eqîmus-salate hîn nivêjê encam bidem duristahî dîv da ekser behsê hecê nekir, behsê rojiyê nekir, besî got belkî gotî ve atuz-zeka û zekata malê xwe derbixe. Ve qewlihi teala Xuz min emwalihim sedaqatan tutahhiruhum ve tuzekkîhim biha Ji malê wan a sedeqayekê derbixe zekatekê tu wan a pê paqij bikey û nefsê tu wan a pê ji guneha xilas bikey. Ve li qewlihi sallallahu aleyhi ve selleme Buniyel îslamu ala xems Îslametiyê hatî avakirin ser pênc dinga. Şehadetî en la îlahe îllallah ve enne Muhammeden Resûlullah. Şehdedan e, tu bêjî eşhedû en la îlahe îllallah ve eşhedû enne Muhammeden Resûlullah. Ve îqamî's sala û nivêjit xwe bi duristahî encam bidey. Ve îtaîz zeka, zekata malê xwe bidey. Ve heccîl beytî û qesta mala Xwedê Teala bikey eger rê hebît û te pê çêbît. Ve sewmî remedane û rasta rojiyê heyva Remezanê bigirî. وقوله صلى الله عليه وسلم في وصيته لمعاذ بن جبل رضي الله عنه هەروەسا گوتنا پێغەمبەری ژی صلی الله علیه وسلم دلیلە سەر مەشروعیەتا زەکاتێ ئەوە کو هاتیت وەسیەتا وی دا بو معاذ کوڕ جەبەلی خودێ ژێ ڕازی بیت لما بعثه الى اليمن وەختێ کو معاذ فڕی کریە یەمەنێ گوتە معاذی ادعهم الى شهادة ان لا اله الا الله واني رسول الله گوتە تو وانا گازی بکە بۆ هەندێک و ئەو شەهدەیی بدەن چ ئیلاهێت مستحقی عیبادەتی نینن خودێ تێ نەبیت و ئەز ژی قاسدێ وی مە فانهم اطاعوا لذلك گوت ئەگەر وانا بۆ ڤێ چەندێ گوهێ خوا داتە با طبعا ئەگەر وای کرە بانت ئیسلامەتی دا گوتی فأعلمهم ئەوانە پێ بحەسینە أن الله افترض عليهم خمس صلوات کو خود تعالی پێنج نوێژ سەر وانە فەرز کردی في كل يوم وليلة هەمی شەv و ڕۆژا دا هەمی هەر شەڤەک و ڕۆژەکێ پێنج نوێژن شەv و ڕۆژا دیڤ داژی پێنج نوێژن وهكذا فإنهم أطاعوا لذلك گوت ئەگەر ئەوان ئەڤەژی کرد فأعلمهم بێژە پێ بحەسینە و نیشەوانە بدە أن الله افترض عليهم صدقة في أموالهم. خود تعالى فرض کری صدقەیەک ئەت ماڵێ وانە تؤخذ من أغنيائهم. الزەنگینت وانە دە ئێتە وەرگرتن وترد على فقرائهم. و دل سەر فەقیرت وانە ئێتە بەڵاڤەکردن ڤێرێشی سەحکی يعني هەر رب العالمين پێغەمبەر خدا عليه الصلاة والسلام وقت بحث کری ئەول جار شەهدەدان پاش بەحسێ نوێژێ کرد پشینگی هاتە زەکاتێ. هەروەسە تشتێکی دیش ڤێ حەدیسێ دیار بیدم فایدەکێ گرنگە بۆ داعی. پێغەمبەر خدا عليه الصلاة والسلام چ نیشە معاذ دا وەکی بانگخوازێک فڕێ کردیە یەمەنێ؟ گوتە تو دێ چ بانگەوازیەکەی بۆ دینێ خود تعالی. وەختێ تو ڤێ بانگەوازیە هەتکەی نقطە ئەولێ توش ڤێ حەدیسە هەوەرگرت پێدڤیە مرۆڤش تشتێک گرنگ دەست پێ بکەتن. پێدڤیە یش هەمیە گرنگتر ئەول جار تو نیشە خەلکێکی بدەی تەوحید خود تعالیە شەهدەدانە مستحق عیبادەتی خود تعالی بتەنەیە ئەژی پێغەمبەرەوی مە تشتێک گرنگ گرنگ ئەولێ تو دێ فێری وانەکەی نەکو تو دێ بەحسێ زەکاتێ بووکە هێشتا شرکال دەفوانە هەی نە تشتێک گرنگ. پشنگی فایدەکی دی گرنگ بوو داعیت ڤێرێدا پەیدات بیتن ئەوشی ئەڤەیە. هەر فەقەرە گوت شەحکەی گوتی فإنهم أطاعوا لذلك فأعلموا. ئەگەر ئەوان گۆهدارێتە بوو بێ پۆش هەڕەبێ معناوێ تەدەڕوج و هێدی هێدی گوتنە بابەتە بۆ خەلکەکی ئەڤەژی ئێکس ئسلوب داعیە سەرکەفتیە. وەختێک و تو مایە بتشەکی بە تەتوێت نوێژە بکەن. جارێ تو پێوە بە پێوە بە هەکووان خۆت نوێژە دا سافی کرد شنی نوێژە دە دەرباز بیە بابەتەکێ دی. ئەڤە یا گرنگە مرۆڤ تەدریجیەن دعوێ بکات و نیشە خەلکێکی بدەن. تایبەتی بوان کەسە بێت کوشتنی تێنات ئیسلامەتیەدا. پێدوی ئەو فشکلێ هەنێ دیم نیشەوان بێتەدان. وەرە تو هاتی بوویە بسرمان خێراتی ئەهلەن وسەهلەن و ئیسلامەتی هەمی کەسا قەبیل کەتن. ئەول جار vê شەریکا بۆ خودش هێنەکێ بزانی پێغەمبەر قاسە دەویە. وەختێک و دان پێدان vê چەندی کرد وەرە ڕۆژ و شەва تو دێ پێنج نوێژەکێ وەختێ فێری نوێژا بی وەرە vê چەندە هەنێ بکە چونکی معاذ چوە یەمەنێ. خەلکی یەمەنێ چشوان تشتا نزانیتن. وەختێ معاذی مژی لە شەهدەدانێ و أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. تأکید وان هەنگی چش نوێژێ نەزانی بەس معاذ نەگوت ئەز دا نوێژێ بەرڕانی شەب دەم نە. جارێ دا vê فەقەرە سافی کەم چونکی ئەوە گرنگترە شەمە تشتا. وەختێ ئەو سافی کردشنێک و دەرباز بیدە ئێکاتی. وتو وقد أجمع المسلمون في جميع الأمصار. Bisilman hemî êk deng bûy ed hemî bajêra de ala wucûbîha el ser wacibîna zekatê. Wettefeqa sehabetu ala qîtalî manî'îha Sehabî jî hemî êk deng bûy ku pêdiviya şerê wan bête kirin yê zekatê nede. Fesebete bizalike ferdîyetu zekatî bil kîtabî we sunnetî wel îcma. Îca vê çendê bi me sabit bû ku zekat ferz e. Ev Qur'anê û sunnetê û îcmaa bisilman e. El-meseletu thalîse hukmu men enkeraha. Hukmê wî kesî yê pêşin zekat ne wacib e. Gotî men enkera wucube zekatî cehlen bîha. Got her kesekî bêjtin zekat ne wacib e û nizanîten. Ve kane mimmen yechelu mithluhu zalike. Û got ew ji wan kesa bîtin yê ku yê wekî wî van tişta nezanin. Yanî bo nimûne îmma li hedatheti ehdîhi bil îslam. An nizanît wacib e çunkî niyê bisilman bûy û daîmen ev ê ji nî bisilman bin van tişta nizanin. Ev e êk. Ew li kewnîhî neşe'e bi badiyetin beîdetin anil emsarî an jî ev kesê henê ava bûy û yê mezin bûy li deştekê li gundekê dîr ji bajêr û cihê ulema lê eger ji van curê mirova bîtin ku nezanît û fi'len yê wekî wî wesane ku nizanin Urrife Urrife wucubeha dê bo wê ête diyarekirin ku wacib e. Dê bo ête diyarkirin. Welem yuhkem bikufrihi û hukm bi kufriya wî nayête kirin li'ennehu me'zûrun çunkî evî uzra heye bi cehlê. Ve în kâne munkiruha muslimen got pa eger ew ê dibêjin zekat ne wacib e bisilman bît. Naşî'en bi bîladil îslam yê di nav bajarê bisilman a mezin bûy ve beyne ehlil ilmî nav ulema dayê mezin bûy fehuwe murteddun ev ê henê murted e dê ji dînî derkevîtin tecrî eleyhî ehkamur rîdde hukmêt rîddê dê li ser wacib bin. Dê çi ken? Hukmêt rîddê çi ne? Got ve yustetabu selathen hukmê ev e sê cara dê bêjinê tewbe bike. Sê cara bêjinê tewbe bike. Fe în tabe eger tewbe kir û zivirî ev e xelas. Ve îlla qutîle Di çi rê ken? Dê yekser kujin. Lienne edillete wucubi zekati zahiretun fil kitabi ve sunneti ve icmail umme. Çunkî delîlê di wacibîna zekatê diyar û aşkera ne di Qur'anê û sunnetê de û êkdengiya zanayê di ummetê. Fela tekadu texfa ala men haza haluhu. Bije ew kesê ku wisa ev e halê wî bî di nav bajarê di bisilmanan de bî, di nav cihekî de bî di alim û zana lê bin, ev ê wisa li ber wan neya berze ku zekat wacib e. Fe îza cehedeha wextê ku bêjin ne wacib e, la yekûnu îlla li tekzîbihî l-kitaba we-sunne got ev e tekîd ev e yê înkara Quran û sunnetê diketin, yê Quran û sunnetê bi direwîn derdixîtin. Ji ber hindê jî we kufruhu bihîma yanî dê bi vê çendê kafir bîtin we kufrihî bihîma yanî yê kafir e Quran û sunnetê bawer jê naketin lewma yê înkara wacib bîna zekatê diketin. Welhemdulillahî Rabbil Alemin.